شوية راهي خاطه شوية الامور، راني ما نقراش عليك. شكرا جزيلا. انا ماذا بيا باش بعد تعطونا فرصة في وصله او وصلتين، وراه عندنا سي رشيد جدي عواد وفنان ملتزم يرافقك، معليش يرافقك سي رشيد. شكرا جزيلا وشكرا لكل الذين حضروا هذا النخبة، لأنه رجال العلم ورجال الثقافة والمعلمين واساتذتنا. شكرا جزيلا. ما ننساوش السيد النائب سي سفيان والسيد رئيس البلدية اللي ايضا عندهم ايضا حضورهم دائما في دعمهم ايضا وكل الاخوة. وما ننساش باش نرحبوا بالسي السعيد جناوي كثر خير ورغم انه التزاماته وخلاها، وتعرفوا انت وحماس ملتزمين على بالي اجتماع المكتب اليوم وهو هرب وجاي، يعني رغم ذلك شكرا جزيلا. لا عرضناهم شكرا جزيلا، بارك الله فيكم. شكرا. أدعو الآن الأستاذ جعيجع البشير ليقدم لنا نبذة عن مؤلفه. أستاذ جعيجع.